شما حالان چه زرمبش بلوچی گوشدار گایت مانن گروچه حالان زهر بلوچ درستان پیش سر حالان دلگوش کنید ما سای جنوریا تیوگیم پاکستانا تحتک بند هرتال و زخشانی کنگ جارا جننگ ڈاکٹر مہرنگ دادوا پاکستانی لشکر سرا اور شدیمواری ایساریا منتگ تمپا پاکستانی لشکر سای ورنا آوار جتگو بیگوہ کرتگ پیشنا بی وائی سی و ڈاکٹر مہرنگ پلہ مرضیا دیوال نویسک بوتگ کلے عبداللہ سلہ بندے مردمانی تیر گواریا مردم بیران بوتگ مستنگا مردم لاش دس کب تک سرجم حالان چا حبسا بلوچا دلگوش کنیت اسلام آباد بلوچی اگزیتی کمیٹی نیمگا برجیاں ہزار شانی نندان کا ہزار شانی سروک ڈاکٹر مہرنگا گوشتا کہ مائے دات کے واد سائے جنوری آلاس بھی ریاست چا بنداتی روچا میں لوٹانی مننا کا سنگین نہیں آئیے گوشتا کہ بلوچ اکچینی ہے جیڑا سرا سنگین بوگا ابیت ریاست بلوچ اکچینی زور بیگوا یہ دروگی میڑا زور بیگوا ہی مردوانی ناہا کی کوش بگیریا برجیاں ہزار شانی پندلی لے کر انیمون کنگ جودا کنگا ہیں ڈاکٹر مہرنگا گوشتا کہ مات سائے جنوری تیوگی پاک پاکستانا تا تک بند ہڑتال اوزار شان کنے گے جارا جنے ماگو زندمان دروس سے بارگاں سیاسی دارو کی مردما لوٹ کنے کیا مردم گریو بلوچ راج نامہ تا تک بند ہڑتالا محکمہ کا بیکنا کیا یہ مول میں پا جارے زندگ دار اگین سندھو دیش ریولیشنری آرمی جارکش سوڈو سندھی امرا سانگ درا ہوتی شنکورتی درشان گوش تک کہ سارے دوشی دار دوشارے اتم جتوی پارٹ کا پاکستانی رینجر سرا اور ذمہ واری منی یہ اور شاہ اکلائنس نائک اوار رینجر دو کارمن جنگ آئیے گوشتا کہ پاکستانی لشکر چیری دارا اور رینجر ڈگارانی دستی کنگ سی پیک شور بندی ناما چین و آدھگا داری ڈیانی آواریا سندھ لکن کچا اکڑ زمین دستی کنگ آہن ایدرو سندھ دشمن شور بندی آنی ناما آ سندھیاں چوتی سر ڈگار کش گاہن جارکش گوشتا کہ پاکستانی لشکر چیری دارا و آدھگا لشکر چ سندھ شار ٹنڈو باو لبگے دا بوڑی پانکا ماڑی جلبانی پوتنگی اہلا سندھیاں گے سمبیر برگ اور آہ دارا گوائن کوشت کوشا کنگا ہیں اے سارے جارکش سورو سندھیا گوشتا کے اے سارے سندھ ڈگارانی دستی کنگ سندھی ورنہ ہانی شہید کنو کے دروسی لشکر کشیانی سرا دسندھ آجویا گتروندیا اور شانی برچے دارگے کولا کان زورگری پاکستانی لشکر اچیرے دارہانی کارمندہ بیر برتک وسائے ورنہ آوار جاتو کو بیگوا کرتگان حیوالکار ردا زور بیگوا کنے بوتگے ورنہ ہنی نام غلام رسول سلیمان سویل موسیٰ او زیر میر دلین کہ تم پہ میتا گو مازی جامنندہ زورگری پاکستانی لشکر اچیرے دارہانی کارمندہ دوشی جدا ہی جا ہم بیر برتک و مرد مزورا کی کرتگ آوار جاتو کو بیگوا کرتگان روک اپتی بلوچستان پیشینہ بلوچ اگجتی کمیٹی و ڈاکٹر مہرنگ پلہ مرزیہ دیوالا بیسک بوتگان حیوال کار ردا پیشینا پرن دوشی جدا جدا ہی جہاں دیوال نبیسا گوتگان دیوال پارسی و بلوچ نبیسا گوتگان دیوال انسر نبشتا کے ڈاکٹر مارنگ زندگ بات شما میں آشو پہ چید گئے یاد بھی بیت کشیا پیشم روک اپتی بلچستانہ بلوچ اگجیتی کمیٹی نندا کے سارو ڈاکٹر مارنگ پلنا مار سے دیوال نبیسا گوتگان کلا عبداللہ جنگل پیرل سے یہ پجرنا بوتے کی سلاح بندی مردمانی تیر گواریا مردم بیران بوتگ بیران بوتے کے مرد میں نام ڈاکٹر پیدا محمد باز محمد ان کے سلاح بندی مردما تیر گواری کرتا ہوئے کوشتا بیران بوتے کے مرد میں لاش اجدا چارٹا پاس کرنے کا نادر جا ہبر گپا کاؤلے دست دیا بوتگ کوش صاحب آنگا زانگ نہ بوتگ مستو چونگی عبدالحلیم متی اللہ نام مرد میں لاش دس کب تک بیران بوتے کے مرد میں لاش پاشداری چارٹا پاس کرنے کا نادر جا ہبر گپا کاؤلے دست دیا بوتگ بیران بوتے کے مرد چھپار پٹا پولا جالا کب تک کے بیران بوتا میں مرچے کے حال چہمدا اثر بوتن پگیشترے حالا میں تنجا درمبش ڈاٹ کام بچارے